السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، معكم فيصل المراوي. Voilà une nouvelle vidéo qui concerne cette fois-ci le cours ديال marketing de base ديال 3e semestre. C'est la 6e vidéo qui concerne le comportement d'achat du consommateur. Ça veut dire au niveau de cette vidéo, nous allons essayer de comprendre le comportement du consommateur. شنو الحوايج اللي كيانفلونسيو au niveau des achats. Je vois le process d'achat d'Yannahna en tant que consommateur. Mais avant de commencer, il a dit si j'aime la vidéo, abonnez-vous à la chaîne, ou laissez un commentaire, fait une question pourquoi pas, ou l'avis d'elle qu'elle a la vidéo. Alors commençons par une présentation d'une petite définition du comportement de consommateur. Alors, le comportement, il regroupe des activités mises en œuvre pour l'obtention, la consommation des produits ou de services. Ça veut dire que le comportement d'Yali, ou là, en tant que consommateur, un produit ou là un service. Alors qu'on va aussi discuter le processus de décision qui précède l'issue de ces actions. Ça veut dire avant de choisir un produit, les étapes, les deux éléments. Alors que on va essayer de voir tout de suite le processus de décision d'elle le consommateur. Ce sont les étapes de la prise de décision. La première étape, c'est la reconnaissance du problème. Je donne un exemple. Je suis un étudiant et je suis en troisième année, maintenant, en 10 licences, ou une recherche. C'est-à-dire un PFE, un projet de fin d'études. Alors, le projet de fin d'études exige principalement que je peux avoir un PC portable, par exemple. Alors, voilà le problème. Rassli PC portable, mais indige. Un soul comme un facom, je n'ai pas le PC les mzien. Je n'ai pas de goulé, ou je n'ai pas de goulé. Quand on a eu l'information. كم شيء عند الناس اللي كيبيعوا لي بي سي كم شيء عند مالي البي سيات اللي كيبيع لوكازيون شي واحد في انترنت ايتترا يعني جو ريشيرش لانفورماسيون بار لا سويت جو دو ايفالوي لي زالتيرناتيف سيتير كندير تقييم ديال جميع الاختيارات المناسبه مثلا بي سي ا فيه 5 جيجا في الرام وفيه 4 جيجا في الرام فيه مثلا 1000 تيرا في الروم لوغ كو فيه مثلا 5 ميجا دي مثلا 10 بوس في الاكرون يعني شنو هما لي كاباسيتي ديال كل واحد شحال لو بري ديال كل واحد وكنحاول نقارن بيناتهم باش كنجي وكناخذ اون ديسيزيون داشا فوالا البي سي هذا هو اللي نحتاج هو اللي غادي يخدم لي هو اللي اديكوا مع لي ريسورس ديالي ومع لي الفلوس ديالي اللي عندي ومع لي زاتونت ديالي مع شنو باغي انا اي اونفان à la fin du de décision et après la décision on a ce qu'on appelle le comportement post-achat. Soit je suis satisfait ben, du PC, on va dire je venais, alors que je suis un peu plus de la ou là, مثلا, بغيت شي واحد صاحبي يشري PC, غادي نقول له هذا البيسي راه مزيان ou là, insatisfait, الله يخليها السلعه ما كيعجبنيش ما عجبنيش داك البيسي ناقص بزاف ديال الحوايج. L'idée de base, ou le comportement de consommateur, il repose sur un ensemble des étapes de prise de décision. Alors venons voir maintenant. Je nomme le huège qui est influencé on est un comme étant un consommateur. Je nomme le huège qui a dit trop lié. En premier lieu, il y a des facteurs psychologiques. J'ai les psychologies. T'as la neufième dienne n'hnaya. Ou le besoin. C'est tout à fait normal. Comme je viens d'expliquer, j'ai besoin d'un PC. Alors je vais faire appel à différentes alternatives. L'équivalent le PC. يعني لو بوزوان هو اول فاكتور كيأثر عليك في لا كونسوماسيون راه كيكون فيك الجوع كتبدا تشم ريحه ديال الماكله كتمشي كتطير تقلب على الماكله ليدي دو باز هو لو بوزوان هو لو بروميير فاكتور كي انفلونس لا كونسوماسيون دو ميم لا موتيفاسيون است كو فوز ايت موتيفي بور اكيرير سو بيان او با است كو مثلا انا باغي نشري واحد لو برودوي باش نبان انني مثلا عندي داك لو برودوي باغي نشري واحد البرودوي باش نبان انني جابارتيان ا اون كاتيجوري سوسيال بيان ديتيرميني الوغ كو لا موتيفاسيون ديالي حتى هي كتاثر على لي زاشا ديالي لي فرين فاش كنهضر على لي فرين فاش كنهضر برينسيبالمون على لي فرين مثلا انا ما كنسمعش ما غاديش نمشي نشري لي زيكوتور
هذه سي اولا شي حاجه اللي هي متعلقه بيا انا، كنقول جو بو با فريمون اكيرير هاد الشيء هذا باسكو او نيفو دو لا ريليجيون يا با بوسيبيليتي دو فير سا ايتترا. وهادشي غادي نزيدو ناكدوه مازال في السوسيو كولتوريل. دو ميم كاين لو ريسك، انا كنقول مثلا ما بغيتش نشري طوموبيل باسكو لو ريسك ديال ان تكون عندك طوموبيل راه طالع بزاف باسكو لي اكسيدون ايتترا، الوغ كو جو ريسك انني نشري طوموبيل. او لا جو ريسك ان مثلا شريت شي مره تليفون ودرتو شارجور درتو في الضو، الوغ كو المشكل تحرق ليا داك الشارجور، التليفون تحرق الوغ كو القضيه حامضه. جو ريسك داشتي ان اوتر تليفون، كنقول ولا كاع التليفونات ولا كاع الشارجورات بحال بحال. اي اوسي بيان يا لاتيتود، فاش كنقول لاتيتود انا ان برودوي اكس عندي اون فيزيون عليه ما عمر ما نشريه، صافي كون ما عمر ما نشريه ما كيعجبنيش داك لو برودوي، عندي عليه نظره مسبقه. بحال مثلا في الماكله دي فوا ما كتكونوش كتاكلوا شي حاجه ماشي حيت ما كتاكلوهاش مالكش فيها بري جوجمون، بوسيبل كون دوقات تعجبك القضيه ولكن انت ما عجبكش، سي بسيكولوجيك سي النفسيه ديالك هي اللي موقفاك ما مخليكش انك تكونسومي او لا غادي تخليك انك تكونسومي لو برودوي. دوزيامون يا لي فاكتور بسيكوغرافيك، هاد البسيكوغرافيك متعلقين بلو كوتي ابارونس ديالنا حنايا، لو ستيل دو في كيفاش كنبغي نبان، شنو هو الستيل ديالي انا مثلا، لو ستيل باغ اكزومبل دي بيرسون اللي كيبغيو داكشي ديال الهيب هوب كيبغيو يلبسوا مثلا دي فيتمون اللي هما لارج، الوغ كيبغي داك يتبع داك لو ستيل ولا مود ديالو، واضحه القضيه. الوغ كاينين لو ستيل ديالك نتايا باسكو ان تيليفون بورتابل مثلا تشري واحد التليفون اللي هو عادي ما فيه لا كاميرا لا والو سي ان ستيل دو في، سي انت كيفاش كتفكر انت كيفاش كتشوف حياتك. دو ميم كاين لا بيرسوناليتي الشخصيه ديالك، الوغ دي فوا لا بيرسوناليتي ديالنا كتكون بيرتوربي، فاش كنقول لا بيرسوناليتي الشخصيه كتكون ما تماش، الواحد كيقول لك ويلي اش هادشي ديال اللبس، كتقول ويلي خايب انت مع راسك كتمرض، الوغ الشخصيه ديالك كتكون بيرتوربي. ليدي دو باز هو ان لا بيرسوناليتي ديالك امباكت لو كومبورتمون داشا ديالك، امباكت لا لو بروسيس دو كونسوماسيون ديالك، اوسي بيان لي فالور القيم ديالنا. دي فوا كنقولوا هادي ما نلبسهاش، هاد اللبسه ما نلبسهاش باسكو لا فالور ديالي غادي تنقص، اولا هاد لو برودوي هذا ما نهزوش باسكو الوغ كو مثلا جو بو با اكيرير دي سيجاريت باسكو سا فا ابيسي مي فالور. ليدي دو باز هو سي لو كوتي ابارونس، كيفاش بغيت نبان عند عباد الله، كيفاش لا بيرسوناليتي ديالي كي دايره، لو ستيل دو في ديالي اي لي فالور ديالي كيفاش دايرين. ترويزيامون يا لي فاكتور سوسيو كولتوريل، هنا برانسيبالمون جو سيت لا كولتور ديالنا، الثقافة ديالنا، الثقافة المغربية ديالنا مثلا، الثقافة المغربية كتمنعك ماشي كتمنعك، مي كتخليك مفراني على بزاف ديال لي برودوي، بزاف ديال لي بيان، كنقولو اون بو با لي زيتيليزي هكا بالعلن. دو ميم لا كلاس سوسيال، فاش كنقول لا كلاس سوسيال دي فوا انا كنكون مثلا من طبقة اللي هي عادية ولكن كاين داك ليفي دو سنوبيزم، كاين داك ليفي ديال التباهي، كنبغي نبان مع واحد الطبقه اللي هي فوق مني، سافير جو فولي اتر تريتي بارمي اون كلاس سوسيال تري زيلفي. دو ميم يا لا فامي، هنا لا فامي جو ان رول امبورطون في الكونسوماسيون، هنا جو دون دي زيكزامبل، مثلا الدري دي فوا كتلقى لا فامي ديالو من صغرو مثلا لي بارون ديالو كيقولوا له مثلا هاد الحوايج هادو ما خصكش تشريهم، هادي ما خصكش ديرها، هادي ما خصكش ديرها، سيدير كيربيو فيه ديك القضيه ديال ان هاد الحاجه هادي كيشوفها ما يشريهاش باسكو سي لا فامي كي امباكت. دي فوا مثلا الوالده ديالك ولا الوالد كيقول لك سخط عرضه الا درتي هادي ولا درتي هادي، صافي سي لا فامي كي امباكت اوسي. اي اونفان يا لي كاركتيرستيك سوسيو ديموغرافيك، لاج لو سيكس ايتترا، فاش كنقول لاج سا امباكت لا كونسوماسيون باسكو حاليا وحنا جون ماشي هي فاش نوليو ادولت ماشي هي فاش نشرفو، الوغ كو لا كونسوماسيون ديبون دو لاج اي دو سيكس، لا كونسوماسيون فيمينين سي با ايل ميم لا كونسوماسيون ماسكولين. ليدي دو باز سي كو او نيفو دو لا كونسوماسيون يا اوسي لاسبي ديموغرافيك كي امباكت. كاتريامون اي سي لي سو سون لي فاكتور افون ديرنيير سو سون لي فاكتور سيتوياسيونيل، فاش كنهضر على سيتوياسيونيل انت كتكون مثلا غادي تشري شي حاجه
خصني نشوف بوسيبل ديك الحاله ديالك ديك اللحظه اللي غادي تشري كتاثر على اللاشه ديالك. الا كنتي عيان مثلا كتبغي دغيا دغيا تشري اي حاجه جاتك، مثلا انا مدكداك باغي نمشي للدار، غادي نمشي باغي نشري شي تريكو ولا شي حاجه من هذا القبيل، ما غاديش نمشي نبدا نقول له هو شوف اعطيني هذا ونقيس هذا، صافي نشوف اول واحد غادي نمشي ناخذه ونزيد به حالاتي. واش مستريسي ولا لا؟ واش في الجوع؟ واش فرحان؟ يعني ليكسيتاسيون ديالي كي دايره؟ ليدي دو باز هو ان لو ليتا مونتال ديالي في لا سيتوياسيون في النهار ديال لاشا تي كتاثر. فاش كنكون فرحان ما كاين غير اشري، ما كاين غير اخسر. الوغ ليدي دو باز هو انك في لا سيتوياسيون اكتويل ولا لا سيتوياسيون ديال لو مومون داشا. كاين لونفيرونمون فيزيك، هناك هضر مثلا على لو سون، على ليكليراج، على الديكور، على لودور ايتترا. الوغ كو ليدي مثلا اصوات في لي غروند سيرفاس سورتو كيلعبوا على لي ليكليراج، كيلعبوا على الموسيقى تكون زوينه كتخليك تشري. صافي دير كان امباكت، كان امباكت وكنخليوك مرتاح. ميم يا سكون ابيل لودور ماركتينغ، الرائحه اللي متعلقه بالماركتينغ بالتسويق. Alors que qu'il y a des grandes firmes et des grandes surfaces qui utilisent ces odeurs pour attirer plus de clientèle. Vous pouvez voir vous-même. Parce que c'est une grande surface, parce qu'on a utilisé des choses, parce qu'on a utilisé des choses. Alors, il y a aussi l'environnement social. On a fait ce qu'on dit l'environnement social. Radi bouhdek machia, radi ntaou sahbek. Ou radi ntaou sahbek. الوغ كو ليدي دو باز دي فوا انت كتكون غادي مع صحابك باش تشري راسك كتبغي تبان، او هما كيبداو يقلبوا كيقول لك واش شري هادي، هادي راه مزيانه، هادي راه زوينه، هادي غيشري. الوغ كي بوسيوك انك تشري اكثر. اونفان لا ديستيناسيون د لاشا، راه الا كنتي غادي تشري راسك ماشي هي بحال تشري لواحد اخر من عائلتك مثلا. الوغ كو ليك انت جو سي با غادي تقدر تقبل على شي برودوي كيف ما كان عادي، سي بوسيبل. مي غادي تعطي مثلا ان كادو لتا مامون، سافا ايتخ دوني نورمالمون ان برودوي كي دو بون كاليتي لي يكون زويون، واضحة ليدي. الوغ كونفان يا لي فاكتور لي هما متعلقين بالماركتينغ ميكس، متعلقين بالكاتر بي، هادو بيان سور سا فيرون لوبجي دو سانكيام شابيتر ولا دو سيتيام فيديو، فوالا لا سيتيام فيديو. الوغ بالنسبة للماركتينغ ميكس كنهضروا على البرودوي، كي دايره لا كاليتي دو برودوي، باسكو دي فوا لو برودوي الشكل ديالو لا كاليتي ديالو تاهي كتاثيري كتاثر عليك. لو بري، وهذا لو بري كيأثر علينا كاملين حنا كمغاربه بالاساس. يا لا كوميونيكاسيون، لي فور دو بوبليسيتي دو لونتربريز تا هو كيلعب دور، كيخليك انك تجرب مثلا البرودوي ولا تلعب انك تشري غير تجرب ذاك البرودوي. اي اونفان لا ديستريبيسيون، هنا جو دون ان اكزومبل، ان بيان كيي livré jusqu'à chez toi, c'est pas un bien que vous devez se déplacer pour l'obtenir, alors que ça impacte la distribution. Alors que je termine avec ce point-là et je vous donne rendez-vous à la prochaine vidéo qui concernera inchallah le marketing stratégique. On va voir la segmentation, le ciblage et le positionnement. Alors je vous souhaite bon courage et à très bientôt et à la prochaine vidéo inchallah.